أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم، وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئوقۇماقچى بولغان دەرسىمىز مىپتاھۇل ئەدەب لىپەھمى كالامىل ئەرەب. بۇ كىتابنىڭ ئۆزىنى داۋام قىلىپ، لىمىھيارىد دەيلەمى دېگەن مۇشۇ كىشىنىڭكى بىر مۇشۇ ساخاۋەت ھەققىدە قىلغان بىر شېئىرىسى باركەن، سۆزلىگەن. مۇشۇ يەرگە توختاپ قالغانتۇق. جۇد ھەققىدە، جۇد ھەققىدە بۇ ئىككىنچى باب ئاشۇ ئەمدى. مەدھ ۋە ما يۇناسىبۇھۇ فىل كالام، مىنەل كالام فىل جۇد دېگەندەك. مۇشۇ مىھيارىد دەيلەمىنىڭكى مۇشۇ بەيتىدىن كەينىمىزنى داۋام قىلىمىز ئىنشائاللا. خوش. دەيدۇ بۇ كىشى، ضربوا بمدرجة الطريق قبابهم يتقارعون على قرى الضيفان، ويكاد موقدهم يجود بنفسه حب القرى حطبا على النيران دەيدۇ. ئۇلار يولنىڭ ئوتتۇرىغا ئۆزلىرىنىڭ چېدىرلىرىنى تىكىۋالىدۇ دەيدۇ. ضربوا بمدرجة الطريق. مەدرەجە دېگەنلىكىمىز يەنە شۇ بىۋەزنى مەترەبە دەپتۇ، ئەنە. مەزھەپ، مەسلەك، ماڭىدىغان يەر. دېمەك، يولنىڭ ئوتتۇرى دېمەك. ئۇلار يولنىڭ ئوتتۇرىسىغا ئۆزلىرىنىڭ چېدىرلىرىنى تىكىۋالىدۇ. ضربوا دېگەن چېدىرلىرىنى ئۇرىدۇ دېگىلى بولمايدۇ-دە، ئۆزلىرىنىڭ چېدىرلىرىنى تىكىۋالىدۇ. نېمە ئۈچۈن؟ يتقارعون. نېمە ئۈچۈن؟ يتنافسون دېگەندەك. ناھايىتى نېمە قىلغان جەھەتتىن، ھالتىكى ئۇلار قانداق قىلىدۇ؟ على قرى الضيفان. على قرى الضيفان. مېھمانلارنىچۇ مېھمان قىلىشقا چەك تاشلاشقا، ھالتىكى چەك تاشلىشىدۇ ئۇلار. مېھمانلارنىچۇ مېھمان قىلىشقا چەك تاشلاشقان ھالدا قانداق قىلىدۇ؟ ئاي، مېھمانلارنىڭ ئالدىغا چىقىپ دېگەندەك يولنىڭ ئوتتۇرىسىغا چېدىرنى تىكىۋالىدۇ. ۋاي، بىزنىڭ چېدىرغا كىرسىلە، ۋاي، بىزنىڭ مېھمانخانىغا كىرسىلە، ۋاي، بىز سىزنى مېھمان قىلىمىز دەپ مېھمانلارنى تالىشىپ، ئاشۇنداق يولنىڭ ئوتتۇرىسىغىچۇ ئۆزلىرىنىڭكى گۈمبەز، قىباب، قۇببە، گۈمبەز، قىباب، قۇببىنىڭ جەمئىسى. يەنى ئۇلارنىڭ چېدىر گۈمبەزلىرىنى يولنىڭ ئوتتۇرىسىغىچۇ ئۇلار تىكىۋالىدۇ. نېمە ئۈچۈن؟ يتقارعون، بۇ ھال، جۈملە فېئلىيە ھالىيە. ھالتىكى قانداق قىلىدۇ؟ چەك تاشلىشىدۇ ئۇلار. مېھمانلارنى مېھمان قىلىشقا. ۋاي، مەن نېمە قىلىمەن؟ مەن مېھمان قىلىمەن، مەن مېھمان قىلىمەن دەپ. مۇشۇنداق ساخاۋەتلىك بىر ئىنسانلارتى بۇ دەيدۇ. ويكاد موقدهم يجود بنفسه حب القرى حطبا على النيران. تاسلا قىلىدۇ-دە، بۇلارنىڭكى نېمىسى، ھېلىقى ئوتۇن قالىغۇچىسى. ويكاد موقدهم. ئوچاقچۇ، ئوت ياققۇچى تاسلا قىلىدۇ-دە، ئۆز نەپسىدىن سېخىيلىق قىلىپ، يجود بنفسه، ئۆز نەپسىدىن سېخىيلىق قىلىپ، حب القرى، ئاشۇ مېھمانلارنى مېھمان قىلىشنىڭ ئۆزىنى ياخشى كۆرگەنلىكىنىڭ جەھىتىدىن تاسلا قىلىۋاتىدۇ. قانداق قىلىپ قىلىۋاتىدۇ؟ ئۆزىنى ئاشۇ حطبا على النيران. ئوتقا ئوتۇن قىلىپلا ئۆزىنىمۇ شۇنداقلا بېغىشلاۋاتقىلى تاسلا قىلىدۇ دەيدۇ. ئۆزىنى بىللە ئوتۇن بىلەن قوشۇپلا كۆيدۈرۈپ، ناھايىتى يېمەك، تاماق، ئۇ بۇنى پىشۇرۇش ئۈچۈن مېھمانلارنى ناھايىتى مېھمان قىلىشنى ياخشى كۆرگەنلىك يۈزىسىدىن تاسلا قىلىدۇ-دە، ئۇلارنىڭ ئوت قالىغۇچىسى ئۆزىنىڭ نەپسىنىمۇ تىكىۋاتقىلى، نەپسىنى سېخىيلىق قىلىپ، قالىۋاتقىلى تاسلا قىلىدۇ دەيدۇ. وللآخر، ۋە يەنە بىرلەرنىڭ بىر سۆزى باركەن-دە، مۇشۇ مېھمان ھەققىدە. ومن عجب أن الصوارم والقنا تحيد بأيدي القوم وهي ذكور، وأعجب من ذا أنها في أكفهم تأجج نارا والأكف بحور دەيدۇ. ئۇنىڭدىنمۇ، ومن عجب، بۇنىڭدىنمۇ بەك ھەيران قالارلىق بىر ئىش بار دەيدۇ. ومن عجب، ناھايىتى ھەيران قالارلىق ئىشنىڭ قاتارىدىندۇر. ومن عجب، چوقۇم، الصوارم والقنا. ساۋارىم، يەنى قىلىچ، قىنا، نەيزە. قىلىچ ۋە نەيزىلەر بولسا، ئادەت كۆردە، بىر قەۋمنىڭ قولى بىلەن ئادەت كۆرىدۇ. ئۇ قىلىچقا، ئۇ نېمىتى بولمىسا، وهي ذكور. ئۇ قەۋم بولمىسا ئەركەكتى ئۇلار. ئەركەك تۇغان نېمە؟ ئۇ قىلىچ قالقان، قىلىچ نەيزىلەر ئەركەكتى. ئەركەك دېگەن تۇغان تۇرۇقلۇق، ئۇ قەۋمنىڭ قولى تۇرۇپ بۇ ئادەت كۆرىدۇ، دەيدۇ. يەنى دېمەك، بۇلارنىڭ قىلىچ قالقانلىرىدا قان تېمىپ تۇرىدۇ. دۈشمەنلەرنىڭ كاللىسىنى ئېلىپ، مۇشۇنداق ئەركىنلىك ئېرىشتۈرۈش ئۈچۈن، دەيدۇ. وأعجب من ذا أنها في أكفهم تأجج نارا والأكف بحور. ۋە ئۇنىڭدىنمۇ بەكرەك ھەيران قالارلىقى. ماۋۇ ئەجەبنىڭ قاتارىدىن بولسا، ماۋۇچۇ ئەجەب، بۇنىڭدىنمۇ بەكرەك ھەيران قالارلىقنىڭ قاتارىدىن بولغىنى. چوقۇم بۇ قىلىچ قالقان، قىلىچ نەيزىلەر ئۇلارنىڭ قوللىرىچۇ ئوتنى چېچىرىتىدۇ. تەئەججەجۇ. تەئەججەجە، يەتەئەججەجۇ، تەئەججەجە. تەلەھھەبە، تەۋەققەدە دېگەندەك مەنىدىكەن. ئەسلى تەئەججەجۇ دېگەن تەتەئەججەجۇ دېمەكچى-دە. ماۋۇ خۇددى تەنەززەلۇل مەلائىكەتۇ ۋەررۇھۇ دېگەننىڭ ئۆزىمۇ ئايەت كەرىمىدە ئىككى تەنىڭ بىرسى تەخپىپنىڭ جەھىتىدىن ھەزىپ قىلىنغاندەك، ما يەردىمۇچۇ ئىككى تەنىڭ بىرسى ھەزىپ قىلىندى. تەتەئەججەجۇ دېمەكچى-دە. كېيىن چېچىرىتىدۇ بۇ، ئوتنى چېچىرىتىدۇ. ئۇنىڭدىنمۇ بەك ھەيران قالارلىقى، شۇنىڭكى چوقۇم بۇ قىلىچ قالقان ئۇلارنىڭ ئالىقىنىدا تۇرۇپ، ئاش قىلىچ ۋە نەيزىلەر ئۇلارنىڭ ئالىقىنىدا تۇرۇپ، في أكفهم تأجج نارا، ئۇلار ئوتنىچۇ چېچىرىتىدۇ، ئوتنى ياندۇرۇۋاتىدۇ. والأكف بحور. بولمىسا بۇ ئالىقانلار، بۇلارنىڭ ئالىقىنى بىر دېڭىزتى زادى باشقىلارغا ياغدۇرۇۋاتىدىغان، شۇنداق ئاتاي، سوۋغا، ھەدىيە، بۇنداق بىر نەرسىنى باشقىغا تۆكۈۋاتىدىغان بۇ ئالىقان دېڭىزتى. بۇ دېڭىز بولغان يەردە ئوت نېمە ئىش قىلىدۇ؟ ئىككىسى بىر-بىرسىگە چىقىشالمايتتى. ئالىقانلىرى دېڭىز. ئەمما مۇشۇ ئالىقاننىڭ ئۆزىدىن، دېڭىز بولغان ئۇ ئالىقاننىڭ ئۆزىدىن ئوت يېنىپ كېتىدۇ دەيدۇ. ئوت ياندۇرۇۋاتىدۇ. بىر تەرەپتىن بۇلار ياخشىلىقنى تۇتۇپ قېلىپ قالسا، ياخشىلىق قىلىدىغان ئورۇن كېلىپ قېلىپ قالسا، بۇ ئالىقانلار دېڭىزدا تۆكۈۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن بۇلار ئوت ياندۇرۇۋاتىدۇكى، دۈشمەنلەرگە شۇنداق شىكەستلىك، شۇنداق ئەجەللىك زەربە بېرىدۇ. زەربە بېرىدىغان مۇشۇنداق يەرنى كېلىپ قېلىپ، تېپىپ قېلىپ قالسا، مۇشۇنى تەقەززا قىلىپ قېلىپ قالسا ۋەزىيەت دەيدۇ. دېمەك، بۇ ئاجايىپ ھەيران قالارلىق بۇ ئىش بۇ دەيدۇ. للبعض في جود العجم. ھەم بەزىلەر ئۈچۈن يەنە، بەزى شائىرلار ئۈچۈن بىر ئەجەمنىڭكى ساخاۋەت ھەققىدە، ئەجەم، ئەرەبلەردىن باشقىسى ھەممىسى مۇشۇ ئەجەم مىللىتىنىڭكى سېخىيلىق ھەققىدە بىر شېئىر ئوقۇپتۇ-دە. نېمە دەپتۇ؟ ما سمت العجم المهمان مهمانا إلا لإكرام ضيف كان ما كان. فالمه سيدهم والمان منزلهم والضيف سيدهم ما لازم المانا. ئاتىمىدى ئەجەم مېھمانلارنى بىكاردىن بىكار مېھمان دەپ ئاتاپ قالمىدى. ئەجەم تىلىدا بۇ مېھمان دېگەن گەپ بىكاردىن بىكار مېھمان دەپ ئاتاپ قالمىدى ئادەم، ئەجەملەر. لېكىنلا ئاتىدى نېمە دەپ دېسە، مېھمانلارنى ئۇلۇغلاش ئۈچۈن. مېھمانلارنىڭكى، ئۇ ئەشەگە مەسىلەن، ماشۇ يۈز بەرگەن، ئەشەگە كەلگەن، كانە، كانە، ۋەقە ۋە ۋەجەدە مەنىدىن كېلىدۇ، كانە بەزىدە. قاچان ئۇ ۋاقىتتا ۋەقە ۋە ۋەجەدە مەنىسى كېلىپ قېلىپ قالسا، پېئىلنىڭ ئارقىسىدىن چىقىپ كېتىدۇ. ئۇ ما ئىسمىسى، بۇ خەبىرى، ئۇ بۇ دېيىلمەيدۇ. كان الله عليما حكيما ئوخشاش ما ئىسمىسى، ما خەبىرى دېيىلمەيدۇ. ئۇ ۋاقىتتا پېئىل تام بولىدۇ. ۋەقەئە ۋە ۋەجەدە مەنىسى بولغان بولىدۇ. كانە ۋاقىتتا پېئىل دەيمىز. ئۇنىڭ تۆۋەندىكى كەلگىنى پائىل بولغان بولىدۇ. ئىسمىسى خەبىرى دېيىلمەيدۇ. پېئىل تام بولىدۇ-دە، پېئىل ناقىس بولمايدۇ. ئەمما يەردىكى كانەچۇ، بۇ يەردە پېئىل تام دېمەكچى. لېكىن لام مېھماننى ئىكرام قىلىش ئۈچۈن ئۇلار مېھماننى بىكاردىن بىكار مېھمان دەپ ئاتاپ قالمىدى. لېكىن لام ئىكرام چۇ، ئاش ئۆزىگە چۈشكەن، قېشىغا كەلگەن مېھماننىچۇ ئىكرام قىلىش ئۈچۈن، ئۇلۇغلاش ئۈچۈن مېھمان دەپ ئاتاپ قالدى. مېھ دېگەن گەپ ئۇلارنىڭ خوجىسى ئىكەن، ئەجەم تىلىدا مېھ دېگەن. مان دېگەن ئۇلارنىڭ ئۆيى ئىكەن. مېھمان دېگەنلىك ئۆينىڭ خوجىسى دېمەكچى ئىكەن گەپتە ئەمدى. والضيف سيدهم، ۋە مېھمان ئۇلارنىڭ خوجىسى. مېھ ئۇلارنىڭ ئۆيى، مان ئۇلار، مېھ ئۇلارنىڭ ئەپەندىسى، خوجىسى، مان ئۇلارنىڭ ئۆيى. دېمەك، مېھمان ئۇلارنىڭ ئەپەندىسى، خوجىسى دېمەكچى ئىكەن-دە. ما لازم المانا. قاچانكى شۇ مەنزىلنى، مان دېگەن ئۇلارنىڭ مەنزىلى-دە يەنە. قاچانكى ما لازم المانا. قاچانكى شۇ ئۆينى لازىم تۇتسا. يەنى دېمەك، ئۆيدىنلا ئايرىلمىسا، ئۆيدىنلا كەتمەي تۇرسا، ئۇ نېمە، ئۆي ئىگىسى ئۇنىڭ بىر قۇلى. ئۇ مېھمان ئۇنىڭ بىر خوجىيىنى دەيدۇ. مۇشۇنداق ئەجەم خەلقى مۇشۇ قەدەر مېھماندوست، ئۆي، سېنىڭ ئۆيۈڭ، سەن بىزنىڭ خوجىمىز دېگەندەك مۇشۇنداق بىر كۈتۈۋالغان مېھماننى، مۇشۇنداق بىر مېھماندوست خەلق، مۇنداق مېھماننى كۈتىدىغان خەلق دېمەكچى ئىكەن. في البخل للمستنجد. بىر بېخىللىق ھەققىدە، مۇستەنجىد دېگەن ئادەم ئۈچۈن بىر شېئىر باركەن-دە، بىر بېخىل. مۇنداق، پىسخىك دەپ قويامدۇق بىزچە، مۇشۇنداق بىر بېخىل ھەققىدە. نېمە دەپ دېگەندە، وباخل أشعل في بيته تكريمة منه لنا شمعة، فما جرت من عينها دمعة حتى جرت من عينه دمعة دەپتۇ. بۇ مۇستەنجىد ھەققىدە بىر شېئىر باركەن-دە، بېخىل بارىسىدا. ۋە بىر بېخىلكى، بۇ شام ياندۇردى بۇ بېخىل ئۆزىنىڭ ئۆيىدە. ئەشئەلە، ياندۇردى، ياقتى. شام ياقتى بۇ بېخىل ئۆزىنىڭ ئۆيىدە. نېمىنى؟ بىر شامنى، شەمئە. نېمە ئۈچۈن؟ تەكرىمەتەن مىنھۇ لەنا. ئۇ بېخىلدىن بىزنى ئىكرام قىلىش يۈزىسىدىن، بىز مېھمان بولۇپ كەلگەنتۇق، ئۇ بېخىل بىزنى ئىكرام قىلماقچى بولدى. ئۇ يۈزىدىن بىر شامنى ياقتى دەيدۇ. وباخل أشعل، مەپئۇل بىھى شەمئە، شۇ بىر شامنى ياقتى بۇ بېخىل. فما جرت من عينها دمعة حتى جرت من عينه دمعة. ئاقمىدى بۇ شامنىڭكى كۆزىدىنچۇ، بۇ شامنىڭ كۆزىدىن بىر ياش ئاقمىدى. ياق، شامنى مەسىلەن ئوت ياققاندىن كېيىن، شام كۆيۈپ بىر ياقتىن ئۇنىڭكى تامچىيدۇ يا، مۇنداق ھېلىقى ياش ئوخشاش بىر تامچىيدۇ. ئاقمىدى، بۇ شامنىڭ كۆزىدىن بىر ياش ئاقمىدى. ھەتتا ئاقتى بۇ بېخىلنىڭ كۆزىدىن بىر ياش ئاقماي تۇرۇپ، ئۇنىڭدىنچۇ ياش ئاقمىدى. دېمەك، بۇ بېخىلنىڭ كۆزىدىن ياش چىقىپ كەتتى. ئارقىدىن بۇ شامدىنچۇ ياش چىقتى دەيدۇ. شام ئېقىپ كەتتى. ئەۋۋەل بۇ بېخىلنىڭ كۆزىدىن ئاقتى بۇ ياش. ئارقىدىن بۇ شامنىڭ كۆزىدىن ياش ئاقتى دېگەن، ئاندىن شام كۆيىدىغىنى كۆيۈپ، قالغان ئاستىغا تامچىغا باشلىدى دەيدۇ. دېمەك، بۇ شامغىمۇ، ياققان شامغىمۇ بۇ ناھايىتى چىدىماي، ئاشۇنىڭغا قانى ئاغرىپ، يىغلاپ كەتتى دېمەكچىكەن-دە. ئارقىدىن بۇ شاممۇ ئۇنىڭغا قارىتا، ئۇنىڭ بىلەن بىرلىكتە ماس قەدەمدە بۇمۇ يىغلاپ كېتىپتۇ. بۇ مانا بېخىللارنى مۇشۇ ھالەتتە بىر بېخىل دەپ پەۋقۇلئاددە ۋەتۋەرىگىنى چىقىرىۋېتىپتۇ بۇ. يەنە بەزەن بىر شېئىر باركەن-دە، مۇشۇ بېخىل بارىسىدا. للبعض. نەدە قالدى بۇ؟ رأى الصيف مكتوبا على باب داره، فصحفه ضيفا فقام إلى السيف، فقلنا له خيرا فظن بأننا نقول له خبزا فمات من الخوف. بۇ بېخىل، ئاي، يۇقىرىقى بېخىل قايتۇر، رەئانىڭ پائىلى. كۆردى بۇ بېخىل، ئەس-سەيف دېگەن كەلىمىنى كۆردە، يېزىلغان ھالدا ئۆزىنىڭ قورۇسىنىڭ ئىشىكىگە، تاشقى دەرۋازىنىڭ ئۈستىگە ئەس-سەيف دەپ يېزىپ قويۇپتۇ بىرسى. ئۇنى كۆردى بۇ بەخىل. كۆرۈپ، فسحفه. بۇ قانداق قىلدى؟ سەھھەفە. بۇچۇ بۇنى توغرا ئوقۇيالمىدى. بۇنىڭ كۆزىچۇ ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالدى بۇ. خاتا ئوقۇپ قالدى. بۇ سەيفنى خاتا ئوقۇپ قاپ قالدى. خاتا ئوقۇپ، فسحفه ضيفا. بۇ ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالدى. بۇ سەيف دېگەن كەلىمە ئۇ بېخىلغا، زەيپەنغا ئىرماڭ-چىرماڭ بولۇپ قالدى. بۇ مېھمانكەن-دە بۇ، دەپ، فقام إلى السيف. بۇ قىلىچقا، ئورنىدىن قىلىچنى ئالغىلى تەييار بولدى. مەن ئاساسەن بۇلار مېھمانلارنىڭ كاللىسىنى ئالايچۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ، نېمە دېگەن بۇ، تۈگىمەيدىغان بىر مېھمان ئۇ بۇ دېگەندەك، نېمە دېگەن ئېغىرچىلىق بۇ دېگەندەك، فقام إلى السيف. بۇچۇ قىلىچنى ئالغىلى ئورنىدىن تۇردى بۇ. سەيف دېگەن كەلىمىنى جايىدا ئوقۇيالماي، بۇ دايفقا ئوخشايدۇ، مېھمان دېگەن گەپكە ئوخشايدۇ دەپ، ياز دېگەن كەلىمىنى خاتا ئوقۇپ قېلىپ، بۇ قىلىچقا ئالدىراپ، قىلىچقا يۈگۈرگىلى باشلىدى. فقلنا له خيرا فظن بأننا نقول له خبزا فمات من الخوف. دېدۇق بىز ئۇنىڭغا خەيرەن دېدۇق، ئۇ بېخىلغا. خەيرەن دېسەك، گۇمان قىلىپ قاپتۇ-دە بۇ، توغرا ئوقۇيالماي بۇ. شۇنىڭ چوقۇم بىز دەيمىز بۇنىڭغا، بۇ خەيرەننى خۇبزەن دەيدىغان ئوخشايدۇ دەپ قىلىپ بۇ، دەپ گۇمان قىلىپ قالدى-دە. شۇڭا بۇ قورقۇنچلۇقتىن بۇ ئۆلۈپ كەتتى دەپتۇ. بۇ نەقەدەر بىر بېخىللىقنىڭ ئەڭ چېكىگە يەتكەن بىر بېخىللىق دېمەكچى-دە ئەمدى بۇ. ئۇلار بىر نەرسە ماختىسا، مۇنداق ماختاپ، ھاۋادا ئۇچۇرتۇۋاتىدىغان، يەرگە ئۇرسا ۋەتۋەرىگە چىقىرىپ سۆكۈپ تاشلىۋاتىدىغان مۇشۇنداق بىر شائىركەن، مۇشۇنداق بولىدىكەن. ئۆلۈپ كەتتى بۇ قورقۇنچلۇقىدىن، بۇ خەيرەن دېگەن ياخشىلىق گەپنى ئوقۇيالماي، ياخشىلىق دېگەن گەپلەرنىڭ ئۆزىنى بۇ خۇبزەن، بىزگە نان بەر دېگەنگە ئوخشايدۇ، ناننىڭ پارىڭىنى قويىدىغان ئوخشايدۇ دەپ قورقۇنچلۇقىدىن ئۆلۈپ كەتتى دەيدۇ. لابن الجوزي، ئىبن جەۋزى ئۈچۈن. بۇ بىر شائىر ئىكەن. مات الكرام وولوا وانقضوا ومضوا، ومات من بعدهم تلك الكرامات. وخلفوني في قوم ذوي بخل، ذوي بخل، ذوي بخل، في ذوي بخل، لو أبصروا طيف ضيف في الكرى ماتوا دەيدۇ. ئۆلۈپ كەتتى ئېسىلزادىلەر. وولوا، ۋە كېتىپ قالدى. وانقضوا، ئۇلار تۈگىدى. ومضوا، ئۇلارچۇ دۇنيادىن ئۆتتى. ئۆلۈپ كەتتى ئېسىلزادىلەر. وولوا، كېتىپ قالدى. وانقضوا، تۈگىدى ئۇلارنىڭ ھاياتى. دۇنيادىكى ئىش تۈگىدى. ومضوا، ئۇلارچۇ دۇنيادىن خوشلاشتى، دۇنيادىن ئۆتتى. ومات من بعدهم تلك الكرامات. ئۆلۈپ كەتتى مۇشۇ ئېسىل كىشىلەردىن كېيىن ئاشۇ ئېسىل خىسلەت، بۇ ئالىيجانابلىق، مېھماندارچىلىق، مېھماندوستلۇق، بۇمۇ ئۆلۈپ كەتتى. ئېسىل ئادەم تۈگىدىما؟ بۇلارنىڭ ھېچقانداق بىر ئىز ئەسەرلىرى تۈگىگەندىن كېيىن بۇلارغا ئەگىشىپ بۇ ئېسىللىك بۇمۇ ئۆلۈپ كەتتى. وخلفوني في قوم ذوي بخل. قالدۇرۇپ قويدى بۇ ئېسىل ئادەملەر مېنى بىر قەۋم ئىچىدىكى ناھايىتى پىسخىك، مۇشۇنداق بىر بېخىل، مۇشۇنداق بىر ئادەمنىڭكى، مۇشۇنداق بىر قەۋمنىڭ ئىچىدە مېنى قالدۇرۇپ قويدى. لو أبصروا طيف ضيف في الكرى ماتوا. ئەگەر كۆرسە ئۇلار، تايف دېگەننىڭ ئۆزى نېمە دېگەندە، بىر خىيالنى دەيدۇ. ئەگەر كۆرسە ئۇلار، لو أبصروا طيف ضيف، ھە؟ مېھمان دېگەن مۇنداق بىر خىيالنى في الكرى، يەنى بىر ئۇيقۇدا كۆرگەن بولسىمۇ، كەرا ئۇيقۇ. چۈشىدە كۆرگەن بولسىمۇ، مېھمان دېگەن كەلىمىنىڭ ئۆزىنى تايف. مېھمان دېگەن ياكى خىيالنىڭ ئۆزىنى تايف دېگەن خىيال. ئەگەر كۆرسە ئۇلار چۈشىدە، ئۇيقۇسىدا مېھماننى دېگەن خىيالنى كۆرسىمۇ، ئۆزىنى ئەمەس، خىيالنى كۆرسە، ئۇلار ئەلۋەتتە قانداق بولدى؟ ئۆلۈپ كېتەتتى ئۇلار ياكى ئۆلدى ئۇلار. مۇشۇنداق بىر بېخىل ئىنسانلار قاتارىچۇ مېنى تاشلاپ قويدى بۇلار. ئېسىل زادىلەر ھەممىسى ئۆلۈپ كەتتى. مېنى مۇشۇنداق بېخىل ئىنسانلار ئىچىدە قالدۇرۇپ قويدى، دەپتۇ. خوش. أهجى بيت قالته العرب قول الأخطل. ئەرەب دېگەن، ئەرەب ئېيتقان، ئەرەبلەر سۆزلىگەن بەيتنىڭ ئەڭ ھەجۋىراقى، ئەڭ بەكرەك قامچىلاپ كېتىدىغان سۆز، ئەڭ ناھايىتى قاتتىقراق تېگىپ كېتىدىغان سۆز ئەختەل دېگەن كىشىنىڭ سۆزى دەيدۇ. ئەختەل دېگەن شائىرنىڭ سۆزى. بۇ ئەرەبلەر ئىچىدىكى شائىرلارنىڭ دېگەن سۆزىنىڭ ئەڭ ھەجۋىراقى، ئەڭ قاتتىقراق، ئادەمنى ناھايىتى قامچىلايدىغان سۆز دەيدۇ. قانداق دېگەندە، بۇ ئادەم دەپتۇ دەپ، قوم إذا استنبح الأضياف كلبهم قالوا لأمهم بولي على النار فضيقت فرجها بخلا ببولتها فلا تبولي لهم إلا بمقدار دەپ. دەپتۇ-دە بۇلار. بىر قەۋم بار دەيدۇ. مۇشۇ بېخىل ئىنسانلارنىڭ قاتارىدا بىر قەۋم باركى، قاچان مېھمانلار ئۇ كېلىپ، ئۇلارنىڭ ئىتلىرىنى قاۋاشنى تەلەپ قىلسا، يەنى دېمەك، مېھمانلار كەلسە دېمەكچى-دە ئۆيىگە. مېھمانلار كەلگەندىن كېيىن ئىتلىرى قاۋىسىكىن، ئەمما ئىت دەيدىكەن-دە، ئىت كىرگۈزمەسلىك ئۈچۈن ئۆيگە. بىر قەۋم باركى، بىر بېخىل بىر قەۋم باركى، قاچان قاۋىسا، قاۋاشنى تەلەپ قىلسا، مېھمانلار ئۆزلىرىنىڭ ئىتىنى قاۋاشنى تەلەپ قىلسا، ئەمدى دېمەك، مېھمان كەلگەندىن كېيىن ئۇلارنىڭ ئىتى قاۋايدىغان گەپتە، ناتونۇش يات ئادەمنى كۆرگەندىن كېيىن نورمالدا. دەيدۇ ئۇلار نېمە دەپ؟ لأمهم بولي على النار. دەيدۇ بۇ بېخىللار ئۆزىنىڭ ئاپىسى ئۈچۈن بۇ ئوتقا سىيىۋاتقان دەيدىكەن-دە. ئوت نېمىدىكى، بۇ ئوچاقتا كۆيۈۋاتقان، قايناۋاتقان قازاننى توختىتىپ قويۇپ، ئاساسەن ئوتنى ئۆچۈرگەن دەيدىكەن-دە. دەيدۇ ئۇلار ئۆزىنىڭ ئاپىلىرى ئۈچۈن سىيگىن ئوتقا دەپ، بولي ئەمر سىيغىسى. ئوتقا سىيگىن دەيدىكەن. فضيقت فرجها بخلا ببولتها. ئانىڭدىن كېيىن تار قىسىپ قويدى-دە بۇ ئاپىسى ئۆزىنىڭ ئەۋرەت ئەزاسىنى، ھەتتا بخلا ببولتها، ھەتتا ئۆزىنىڭ سۈيدۈكىگىمۇ بېخىللىق قىلغان جەھەتتىن ئۆزىنىڭ ئەۋرەت ئەزاسىنى مۇنداق قىسىپ سىيدى دېمەكچى-دە. فلا تبول لهم إلا بمقدار. بۇ سىيمەيدۇ-دە، بۇ ئاپىسى بېرىپ، ئاشۇ نېمىگىچۇ، ئاي، مېھمانلار كېلىدۇ دېگەننى ئاڭلاپلا، مېھماننىڭ جەھىتىدىن، لېكىنلا ناھايىتى ئۆلچەملىك سىيىدۇ، جىقمۇ سىيىۋاتمايدۇ. ھەتتا سىيمەكچى بولغان سۈيدۈكىنى تارتىپ، ناھايىتى قىسىپ، ناھايىتى نېمە بىلەن، بېخىللىق بىلەن سىيىدۇ بۇلار. مۇشۇنداق ئۇ مېھمانغا مېھمان قىلىش ئۇياق تۇرسۇن. ھەتتا ئوچاقتا كۆيۈۋاتقان ئوتنى ئۆچۈرىدىغان نېمىگىمۇ، سۈيدۈككىمۇ بېخىللىق قىلىپ، ئاپىسىغا مۇشۇنداق دەيدۇ، دەيدۇ. ئۇ ئاپىسى بېرىپ ناھايىتى ئاز مىقداردا سىيىدۇ دەپ. مۇشۇ بىر نېمە ئەمدى. مۇنداق بىر يەگۈرۈۋاتقان بارمان بۇلار. مۇھەممەد ئىبنى ئەسئەد ئۈچۈن. لمحمد بن أسعد في سلطان صلاح الدين. مۇھەممەد ئىبنى ئەسئەد ئۈچۈن ناسىر سۇلتان سالاھىددىن ئەل ئەييۇبى، سۇلتان سالاھىددىن ئەييۇبى دېگەن پادىشاھ ھەققىدە. أترى مناما ما بعيني أبصر، القدس يفتح والنصارى تكسر، وقمامة قمت من الرجس الذي بزواله وزوالها يتطهر، ومليكهم بالقيد مصفود ولم ير قبل ذلك لهم مليك يؤسر. ئاي، نەرە كەتتى؟ يۇقىرىدا. نېمە؟ أترى مناما. سەن بىر ئۇيقۇڭدىمۇ كۆرۈپ باقتىڭمۇ سەن؟ أترى، بىر ئۇيقۇنى كۆرەمسەن؟ ما بعيني أبصر. بىر نەرسىگە مەن كۆزۈم بىلەن كۆرىمەن. بىر نەرسە كۆرىمەن، ئۇنى كۆزۈم بىلەن كۆرگەن نەرسىنىڭ ئۆزىنى سەن چۈشۈڭدىمۇ كۆرەلەمسەن دېمەكچىكەن-دە. أترى مناما ما بعيني أبصر. قانداق دېسە، القدس يفتح والنصارى تكسر. قۇدۇس پەتھى قىلىنىدۇ. قۇدۇس پەتھى قىلىنىدۇ. ۋە سەلىب چېركاۋلار سۇندۇرۇلۇۋاتىدۇ. وقمامة قمت من الرجس الذي بزواله وزوالها يتطهر. ۋە كەنىسىلەر، قۇمامە، كەنىسە. كەنىسىلەر قانداق قىلىنىدۇ دېگەندە، قمت من الرجس الذي، بۇنىچۇ سۈپۈرۈلدى بۇ كەنىسىلەرنى. بۇ من الرجس، بۇت، لات، مانات، ئۇززا، ئۇ بۇ دېگەندەك بۇتلاردىنچۇ تازىلاندى. قمت، أي كنست، أو نضحت، أو طهرت دېگەندەك مەنىدە. قۇمامە، چېركاۋ، كەنىس، پاك، تازىلاندى بۇ نېمىنى، بۇ نېمىنىچۇ، چېركاۋنى بىر بۇتلاردىن، كېيىن بۇتلاردىن تازىلاندى. ئۇ نېمىنىڭكى، ئۇ بۇتنىڭكى زاۋال بولۇپ يوقاپ كېتىشى بىلەن، بۇتلارنىچۇ چېركاۋدىن تازىلاپ، ئۇنى سىرتقا چىقىپ چۆرۈپ تاشلاش بىلەن، ئۇ بۇتلارنى زايىل قىلىۋېتىش بىلەن ۋە ئۇ قۇمامىنى، يەنى ئۇ چېركاۋنى ھەم زايىل قىلىش بىلەن يتطهر. دېمەك، پۈتۈن قۇدۇس ياكى يەر شارى پاكلىنىپ، پاكىز بولىدۇ. چېركاۋنى ھەم پاكلاش، بزواله، ھىيە رىجسىغا. وزوالها، ھا قۇمامىغا، چېركاۋغا. يەنى ئۇ رىجسنى زايىل قىلىش بىلەن ۋە ئۇ قۇمامە، ئۇ كەنىسنى، ئۇنى ھەم زايىل قىلىش بىلەن بۇچۇ، بۇ قۇدۇس پاكىز بولىدۇ. ومليكهم في القيد مصفود ولم ير قبل ذلك لهم مليك يؤسر. ئۇلارنىڭ پادىشاھسى ھەم شۇ قۇدۇسنى سالاھىدىن ئەييۇبى ئازاد قىلىش جەريانىدا بۇ شۇ ھازىرقى ئىراقنىڭكى بۇلار نەدە بولغان دېسە، بۇلار شۇ شىمال تەرىپىدىكى سۇلايمانىيە، دۇھۇك، موسىل دەيدىغان تەرەپلەر. ئاشۇ تەرەپلەردە چوڭ بولغان، ئۆسۈپ يېتىلگەن خەلقلەر بار. شۇ نېمە، نۇرىددىن زەنكى، ئىمادىددىن زەنكى دېگەن بۇ زەنكى ئەۋلادلىرى، تۇران شاھ، ئۆمەر شاھ، ئۇ بۇدىن كەلگەن بۇ سالاھىدىن ئەييۇب. شۇ نۇرىددىن، ئىمادىددىن زەنكىنىڭكى بەشىنچى نەسلىمۇ شۇنداقراق. بۇلار شۇ 192 يىلمۇ، 193 يىلمۇ ئېسىمدە قېلىشى مۇشۇنداق. دېمەك، ئىككى ئەسىر، ئازغىنا كەم ئىككى ئەسىر ئىسلام بايرىقىنى كۆتۈرۈپ، مۇشۇ قۇدۇسنى پەتھى قىلىش جەريانىدا ئەۋلادتىن ئەۋلادقا كۈرەش قىلغانلار. بۇلار ئەسلى بۇ سالاھىدىن ئەييۇبى، بۇ كىشى كۇرد، كۇرد مىللىتى ھازىر. دۇنيادىكى ھەممەيلەن بىلىدۇ، بۇ كۇرد مىللىتىنىڭ قېرىنداشلار. شۇ ۋاقىتتا بەشىنچى ئەۋلاد بولغان ناسىر سالاھىدىن ئەييۇب مۇشۇ كىشى ئازاد قىلغان. بۇلارنىڭكى ئەمدى ومليكهم، بۇ ناسارالارنىڭ مەلىكى، شۇ غەرب، ئەينى ۋاقىت پەرەڭلەر، ئەينى ۋاقىت ئاتالغۇسى، ھازىرقى شۇ نېمە، ياۋروپادىكى ناسارالار. ھەم بۇ ناسارالارنىڭ مەلىكىسى، ئىسمى ئارنات دەپ قويدى بۇنى. شۇ ۋاقىتتا ئەسىرگە ئېلىپ بۇ ئارناتنى. ئۇ يارىلانغاندا تېخى ناسىر سالاھىدىن ئەييۇب ئۆزى داۋالاپ بۇنى. ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىپ، شۇنداق نېمە قىلىدۇ، شۇنداق يولغا سېلىپ قويۇپ ئىش قىلىدۇ. ئۇلارنىڭ مەلىكىسى ئارنات، في القيد مصفود. ئۇنىچۇ بىر كېشەنگە باغلانغاندۇر بۇلار. ما ئەھۋالنى سەن چۈشۈڭدىمۇ كۆرۈپ باقتىڭمۇ؟ مەن ئۇنى كۆزۈم بىلەن كۆردۈم. مەن كۆزۈم بىلەن كۆرگەن ئىشنى سەن چۈشۈڭدىمۇ كۆردۈڭمۇ دەۋاتىدۇ-دە، مۇھەممەد ئىبن ئەسئەد دېگەن ئادەم. ولم ير قبل ذلك لهم مليك يؤسر. مۇندىن بۇرۇنچۇ ئۇلار ئۈچۈن بۇ پادىشاھنى ئەسىرگە ئېلىنىپتۇ دېگەن ياكى ئەسىرگە ئېلىنغان بىر پادىشاھ كۆرۈلۈپ باقمىغان بىر ئەھۋال بۇ. ئەمما ناسىر سالاھىدىن قانداق قىلدى؟ بۇ ئەرناتنى ئەسىرگە ئېلىپ، بۇ قۇددۇسنى مۇنداق پاكلاپ، ھەممىنى ئازاد قىلغان، پەتھى قىلغان دەيدۇ. خوش. نەگە كەلدۇق يا؟ قد جاء نصر الله والفتح الذي وعد الرسول فسبحوا واستغفروا. يا يوسف الصديق أنت لفتحها، فاروقها عمر الإمام الأطهر. قد جاء نصر الله. ھەقىقەتەن ئاللاھنىڭ ياردىمى كەلدى. ۋە پەتھىمۇ كەلدى. قۇدۇس شەرىپنى ئازاد قىلىش مەۋسۇمى يېتىپ كەلدى ئاخىرى، 200 يىل ئۆتكەندىن كېيىن. كېيىن بۇنىڭغا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەدە قىلىنغان بۇنى. وعد الرسول. ۋەدە قىلىنغان بۇ قۇدۇسنى پەتھى قىلىش بۇ مەۋسۇم يېتىپ كەلدى. فسبحوا واستغفروا. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن مۇشۇ ئازادلىقنى ئاتا قىلغان قارىتا تەسبىھ ئېيتىڭلار ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىنچۇ خاتا قىلمىش، سەھۋى نۇقسانلارنى ئەپۇ قىلىۋېتىشنى، مەغپىرەت قىلىشنى تەلەپ قىلىڭلار دەيدۇ. فسبحوا واستغفروا. تەسبىھ ئېيتىڭلار ۋە مەغپىرەت تەلەپ قىلىڭلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن. يا يوسۇف سىددىق، ھەي يوسۇف سىددىق. بۇنىڭدىن شۇ سالاھىدىن ئەييۇبنى كۆرسەتمەكچى ئەمدى. أنت لفتحها، أنت مستحق دېمەكچىدە، ئەمما أنت مۇبتىدا. بۇنىڭ خەبىرى مەھزۇف. أنت مستحق، أنت لائق، أنت مستلزم دېگەندەك. سەن، أنت مستحق، ئەڭ ياخشىسى، سەن لايىق بولغۇچىسەن. ئاش قۇدۇسنىچۇ پەتھى قىلىشقا سەن لايىق. ھەي يۈسۈپ سىددىق. بۇ سالاھىدىن ئەييۇبنىڭكى بىر نېمىسى بولغان بولسا كېرەك، بۇ بىر نېمىسى، ئىسمى. ئۇ قۇدۇسنىچۇ پەتھى قىلىشقا سەن مۇستەھىق. فاروقها، ئۇ قۇدۇسنىڭ پارۇقى سەن. ئۇ قۇدۇسنىچۇ ئەينى ۋاقىتتا ئۆمەرۇل پارۇق، ئۆمەرۇل خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئازاد قىلغان ئوخشاش، پەتھى قىلغان ئوخشاش، ئۇ قۇدۇسنىچۇ نېمىسى، ئۆمەر پارۇقى سەن دەيدۇ. ئۇ قۇدۇسنىڭ پارۇقى سەن. ئۆمەر سەن. ئۆمەرۇ ئەل ئىمامۇل ئەتھەرۇ. ئەڭ پاكىز. ئۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئىمامۇل ئادىل بولغان بولسا، ئۆمەرۇل ئادىل بولغان بولسا، ئۇ يەنە، سەن بولساڭ ئۇ قۇدۇسنىڭ پارۇقى. سەن بولساڭ ئۆمەر. سەن بولساڭ يەنە ئىمامۇل ئەتھەر دەيدۇ. أنت مستحق لفتحها. أنت فاروقها. أنت عمر. أنت الإمام الأطهر دېمەكچى ئەسلىدە. سەن بولساڭ ئۆمەر، ئۆمەر ئىبن خەتتاب. ئەمما يەردە تەشبىھ مۇئەككەد بار، يەنى أنت كعمر دېمەكچى. سەن ئۆمەرگە ئوخشاش، يەنى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇغا ئوخشاش، بۇ قۇدۇسنىڭچۇ مۇھەررىرى، ئازاد قىلغۇچىسى. أنت الإمام الأطهر. ئىمامۇل ئادىل بولغان بولسا، خەلىپەتۇل ئادىل بولغان بولسا، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ، سەن ئىمامۇل ئەتھەر، چۈنكى سەن قۇدۇسنىچۇ لات، مانات، ئۇززا بىر رىجىستىن پاكىزلىغان، پاكلىغان ئادەم بولغاندىكىن دەيدۇ. خوش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.